mas-uuliyad ku leh furanyahay telefoonada iska bakhtiya dhaqdhaqaaqana yareeya amar la-aan qof bixi kale ma jiro. Waxaanu furaynaa kiiskii noo mideysnaa ee dhibanaha ka ahayd xeer laalintu eedaysanuhuna ahaa dugudhungooye kaasoo markii ay xeer laalintu soo hordhigtay fadhiga garsoorka cadeyn guddida uu dembigiisii qirtay halkaana ku noqday dembiile fadhiga garsoorkuna riday xukunkiisii go-aan ay ka gaadhay maxkamaddu kadib codsigii dembiiluhu uu noqday in ay dembiga kula dhug lahayd eedaysanaha maanta aynu kiiskeeda eegayno shigto uji. Waxay maxkamadda iyo fadhiga garsoorku u yeedhayaan xeer laalinta oo dacwadan ka ahayd dhibane. Mudane garsoore, waan soo dhaweynay kiiskii eedaysane shidde uji waa yahay ku socota xafiiska maxkamadda guud dhibane xeer laalinta eedaysane shido igurje nooca eeda faldila oo ay ku caawisay ama ku sababtay in uu dilka geysto dembiile dabuur dhungooye kaasoo ku xadgudbay qodobka 451 faahfaahinta eeda. Taariikhdu markay ahayd 8:06 saacaduna ay ahayd 4:17 ee galabnimo ayaa dembiilaha sare ku xusan ay eedaysanaha shido dhugurje ku heshiiyeen in uu u soo dilo gabadha la dhaho Shamis Kiitiye taasoo ay eedaysanaha sare ku xusani siisay dembiilaha lacag si uu u soo fuliyo dilka. Kadib markii ay maxkamadda lasoo hor istaajiyey dembiilaha uu dembigiisii qirtay wuxuu sheegay in ay eedaysanaha sare ku xusani ku caawisay lacag si uu dilka u geysto. Haddaba waxaan maxkamadda sharafta leh ka codsanaynaa in sharciga la waafajiyo eedaysane shido dhugurje dembigaas ma kula lug lahayn mise kula maa lug lahayn? Fal dembiyeedkan aniga laygu soo oogay kumaana lug lahayn, mana ogeyn falkaas meel uu ka dhacay, wiilkana wax aqoon aan u leeyahay ma jirto. Markaas dembigeena laygu soo cadeeyo. Kadib markii ay maxkamadda iyo fadhiga garsoorku ay dhageysteen jawaabtii eedaysanaha iyo qoraalkii ay xeer laalintu soo hordhigtay fadhiga garsoorka ee ahaa dacwadda lagu soo oogay eedaysane shido dhugurje, waxay maxkamaddu mar labaad xeer laalinta amraysaa in ay caddeymo buuxa ay soo dhaweeyaan soona hor keenaan fadhiga garsoorka. Sidoo kale waxay maxkamaddu amraysaa eedaysanaha in ay ku joogi karto damiin magaalada, in aynan dhinacna uga bixi karin amar la-aan, inay mar walba u hoggaansami doonto baaqa ay qalba u soo gudbiso
محكمته وين نوع حلطاي محكمته قبل إيه وابن سيس هاي هيك عشان كسر دامي يسقى عن نبض إيه عن أسره هدي إدت إيه مال ببوحي هاي أنا ما كي لي عجت عندي هنا أتون طلع هنا أردوني أنت كوا بريستين وير كبار بارين هاي ويكون روح روقين هو لقسيه وروح كان نولي هاي حاله إيه مال كي أنا لا هاي يا لطيف لكي جبت من جبت من أو لكي عمرنا يرجع جبت وجبت هاي بلاي أني ما أنا كابسني، وش أكيا أون؟ هاي، رجنا تبكي سوكا شكيا بالي، هو إني برادو هو. برادو هو. هاي، كيف تبين سويته؟ هاي، قفتي نادق سين هيدو واجا إلي وري ويل أنت كنت راتي هاي سطح. وسمع كان غير كذي لقي سو بريتي. وغير كذي لا تكيس أنت شفته، ميت كذي المجر داري. ها، يسوي تبسته. هاي. حقنا نقول بلغ سوى مي وين آمن وين هذا حقنا نقول سوى كم غنط هاي وهاي نقطة أفكلاقا أرنك وحيق نغلي أفكلاقا أفكلاقا ويل كي يرى أنت كلا هصبح وانتم كورتي يا كاب تاي على كاس صباح سجل قاتي هاي لو كده قال الحال لو كده عيو ولا هو كلا بغضيو واتشاغلا وحاسين سعودية وحاسين سعودية أمن ظهركي أيتها ظهركي أيتها أيتها يا شنقر مغل المهي يرانا انتو تنقلمي يين كان بحي وكونة تشيري هاي شنقر إيبا كل حادثين هاي هانكو صباحي أرحل إكان أو طاقية يانكو صباحي باكو هي وحقا عانا كوية اللان وحب هرقلي علان إلاني يعني دي المهي يرأو سكرا هذا إسليون النفضحينو انت هذا حقابة الأغلسو ودنا يحكو قبوتي سيدا دي آن ريه انتان ملكي يرأو كاردكتين آن وقو صورا غاسلي آدلس ياشو قبرت انتان يقلقا كوري حلو قلتا كعان تحي حب له اللي توقت عليك ودقل انتان اللي تيك يا تطبع اسكو بربرا اسوما كل كاسين هوري خسيك حتى وحان سير هدا ديوش العدو وش قاقل آخو واد غيب وغيه دني ولو هي اللي سيواد قران حال كيس والله قران لكن كيدا سيدا وياه واد قران بريما كسيد عبار هدا سيسو علي ينجيل بيلد آخو صباح سيدا دي انجيل وصد حقالين وبتدي اهرسان وبتدي ياشو قيلا وحاكو تيري لبيه تمنجرين تو دادعون يهي لغا سمري وبين آن تدادك بهدو أركو قرادة شاري سيدا دي ان اوق ادي انجيل وصد حتابي سوغو حيمي يوتو شيء كذا. أنا يا إلهي يا رب نقول ما ذو بالي. أنت رقيت نهوس تيذ كبرودي. ونقول فلقيت كسيم مرق. يندب ذا لبسي. سيد الشيلك أنت سائل وليتي. وإلهي يا رب كيلومتر كذا. جلفاف. وإلهي يا رب جلفاف كذا. يا أنا قو إسلا إل درن أو أفك ساعة إلها بحاران وأنا إسلا يا هو مالنتي آخرين كوجه ريسي أدون كن كوجدم بيس. يعني كي جيل نشوفه ونفر فرعونا. guuxii awrka iyo qaryankii korku maqay ninkii taas kala fasoor ninkii horta awrkii yeeliyay ninkii ilaahay yaabu keenay yaawkii daafi uu ku daafi xagaas uu iga ma jiray wiiga ciliyay ilmihii yaraa oo inta dhaban ku deermay oo waxba ku nooleen halkii horan asqaran ba taagan weydii xididka uu gujinayay yaan kaptika soo gaad halkan waxa yara xiiq tartay oo aan nastay yaa ninkii ku warayay anu waan imanay ilmahan yar adu ku anficiye geel aan uga soo qaado ninkii baa arkay dhay haye warmi ilaahay baad wax loo tahay haye ya ilaahay ayad wax loo tahay ma meel aan joogo meel nin weyn ku soo xaro yaan joogo baa kaptii baa wiilki uu dhil qaatayo tu igara yaan tu geed halka kuma jeeyay uu dhilki la gala uu ka soo buuxay uu ii diibay wuxuu hooyo الما هير كقولان سداد انت ديل كي ان كقاداي ان سو ماجيراي اون بو جيلاب يري لوغتاي غالاي هاودا انت غالاي هاودا سبع سماوات يا حمبارك سوما هي ان يو دنا دوكاي غالاي هي حالد و خنتاي جيلي واحد دمبو لوغ نوقدو لاغا سو ليسا ماجيرتو هي
انت عندما بورك كذا وانا بتوم خايبان إلى هنا ذي ما كان تايوان كوار كاي بيل كهيرة هون هيو كريتشي بين هاي مدام عند بقول كوه إني كيس كي شدد بقولشي هذا عطيه ما كاي سنة إلا هذا واحد عطيه ما هلا بقيش إن جبرنا شدد بقولشي واحد أنا كيس كا نصاب بشيء باريتان أنا بقولشنا بركي جبرنا أي غيريوتي أنا بتوم بقول بقولشنا أيام وحن أوجاني qoyskii anaga la joognay geerida ku dhacay ayaan anaga qoyskii geerida ku dhacay la joognay ay gabadhu in ay wiilka gabadha laga dilay ay isqabeen si foolxumna ay u kala tageen oo qaab daran isku xumaadeen marka anagu waxaan sameynay dabagal ilaa intay socotay kiiskan u socday ta duur dungooyay kiis aan helinay una dabagalkayga waa sii wadanay imikana waxaan helnay caddayn dhammaystiran video camera video ah oon ka helnay security camera ku xidhnaa guriga banaankiisa oo duubay markii ay lacagta ay siinaysay duur dungooyay soo mayna dhihin anigu isma naqaano waxaan أنا أقول لك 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 أنا سوغرينيس هاي نينكينا ياب يا مكان هاي يا نحلم باكو دحداي هاي سببتو انا دفور خيغي علم هاي ركر لها يو اركا هاي نينكي ويسو كوديس اد او يابالسن يا يري ورنا كانو بل رير كنغي ساكا جاي او كسو فوفاي يان كو جين انكي هاي علمي وانا كبتي قاد حدان وخوغا سي سوني أنا كابتن كشانغر كمقال. كل كاس يبغى ملا هرباب كابتن كشانغري. غير كن نقول ليه. غير كمان كل لحم. سلام عليكم عليكم. غير كم كان ساو ساق الله. شو بيلاه يبلن كيوان نكى صوت جاي هاد نجا ساينها. يويلش يسوي ماشي دكين. اسمع صوب هاد دكلي صوت جاي هابا غوري هاد كصوب اس قرانة. كابتي با جوجل نلاو دكا يو نلاو فريسيو عانو نلاو كيانا يو هيلب نلاو كيانا يو ilmihi yara kabtii laga qaaday xaalki isu waranayo arin kabtu maray wax walba aan isu sheegno hay bal kabta xaalku maray yaani kiso dogay nin geesi yahay adag aha inta nin weyn meel lagu weynaa Soomaalidu waxay ku mahmaadaan heer oday madax aad loo waayay adoon madax aad baa loo gala kokkiiba arin buu keen hay waa aan buu iska gaaray hay gabadh dhig hadii alla ka dhigo mulaxa dhagaysan ahay tii ka yareed baan ku siiyay kulkiiba yidhi kabtiiba anagoo ka kicin xaaladayda si uu madqaana u dajiyo iyo kulkiiba go'aan ku gaaray isagii wiilashii iyo waa la wada hadlayo shaw gabadhi maanta riyaha aan ka maali gaaray dhangada isu dhaj shaw gabadhu waa tii waa lafteedii lafteedii hay helay liman aragi uu iska sheekayn hay ha kabtiiba أبين كي شو بي؟ قبل إيسين إيه مهرب كل كي بس هو كده ولا ما الله يرى يو بلوك كل كي بقى أصله جد وين بقى كابتن الأوضاع يو كوسة قالتي له عند خوفانه لبدي سجوجله سنة كأنتو كرنت آل سو عيلة دايرتي نسيف عنو قاستي فرت كوبروري بعدون تلاقي لسه هاي إدنين حفاد بدل نكود على هيد بسوبنا هيد هاي حالة دي سواد قرن انت الآن بنسجى إلى لي، فهو حقا كروسا، يعني لا تعبت، إن عانى هو قبولينه، كل شيء ودك يعني سير آفي، ما تكذب عاد، ونسكير قبولتي، هاي، إذا ما صار هيني، أكل وين أبن عدا يا وقفت على قدس، هاي، كبتي وانت، هبينك كل كانوا ساحنا، يا أرنا أنا بغض، رفعت كل بشوف بهالد عاري يقولوا فتيو، أرى جاي والله ما أرى، ما تكلم وريك، ما تكلم وري. هاي تبقى كروك من الهيرك هاي ها جمعتني هاي يا يدو قولي أهرين كباهي يدو واي إقران أنا هاي نكي فيها كود انجليسي أنا قوسي قران ماي أو إده ويتي قادم دموان أوري دي أولا سقاسنا يدو كل كهربا يابن هاي يان هبين كينا ودك ربش
ضرنا هدي لما هي نو واد غران واد ديغو هاي سبان كي اري لاي نيكي لبا غو هايست يا با هدي دلالي او هدي لاندير اها واغا يا لاندير اها ها هي لبا غو نيكي هايستا واغا لاندير اها هي غو دي ارين باي كانت هاد وريا هي لبا كما دحايس مانت اني نو اقل كا وينو هي ان ادي لغو ايود ايغو دو هي كما دحايس هي سو داف كوري هي ها بخان كو بخا غران ماي حالك و خن يحي هدي الله كدغو حين يلا كو جير بتي اقل كان وين غبي kulku dabku kugu soo dhawaadinto alaalka soo dhaafo doodo u soo talaabo ee una wali dahada soo gaaray si una saadaad ugu dhex gubani kulka una albaabka ka wadaana qaylo kulama afigil ku si waaqal ku bisbeele ay shurad ku noo furinay waxaan maleeynaa fiiski noo mudaysna ay noo mudaysna inaa xeer laalinto kento daawada lagu soo hubin eedaysanay شدد قرشي ويسوك بي كرتا حير بابنتو هذا سنة أنا وامي وانا مدانا قرص وروكي دي ماركي آن بارتات سميني أنقا أو أح حير الالنتا إيا بوليسكو waxaan ku guuleysanay cadeyn ah ka security camera oo ku xunay gidaarka daarada ee saraha shidda gudurji xilliga ay ku kala qaadanayeen dambiilihi ahaa duur bungooye ay halka lacagta ku siinaysay cadeyntii oo fuliyo halkan ay ku jirtaa marka fadiga garsoorka iyo maxkamada ayaa qosolina hadii aan xiraan ilaalin sameeyay ilaa la daawado xafmad leerna hawshaad ka tartay shaqan program ka soo naga xirmay sirtay inaan ka maxkamad ka soo maray xiraan tahay shaqada haye waxa la raacay jirtay afra wanta ma tahay ka baaqri baan baahan shidi kuma dollar waay hay waa sax waxaan weydan haye wax loo raacay jirtay afra wanta ma tahay haye waa ma soo taayay baa kuma yuu tagay baa diga raatay oo diga farxisay waa hayso roo keen wiil uu yahay laqoon ee waa tii shan tii kula dalan waay markaa khair baa soo taayay waa yaa wixii kale ايه بيحنا نسيب ايه بيسموهم لابد ايه
سرنا لتين يسيرة قرات رشادي دبقاء قراتيه بيسنوه وحال محكمة قوامسي لقاب الله أبا ماتا إن أي شدة دورجة أي تهاي دبقيني سيدا درادر وحال مرلبا حيال لالتا ويدينينا قراشادة دبقاس أي قراتي شدة دورجة إنك شدة بقيني وهي أفكار يأكد إيمانيسين إن أخبار تقالين فدير برشاك وحن عطسانه إن هدي عن حر الوالنت النهي دنبيلهن شدده قلتش أو يكدن ميسي دلك اللوغي استي مرحومات دي شمس قيتشي دنبيلهن أي محكمة دهورت هذا كده فرتي كنا حد قدبتي قضبك أه تنبغو الله بي الطبن وحن عطسان إن هدي عن حرير الوالنت النهي إلا لو حكومة قضبك أه صدح بغول إحدن يشن كدن مكي أي فدير برشاك استي أفكارتي حير لارنتا أيام مرة واحد وحال الدبي وحال الدبي لها شدة دورتي محكمة شرفت الله إياه ذا وعسك أنا ساق قطبك وقول الله تني تضرب كاسو وفصح يا إن أي محكمة ظهرت إذا كذي بتو وهي عصية يا إبن يونس وحال كعصنا يا محكمة شرفت الله ما دام أون هنا سنا هنا سويك كاني والمسكح اللي ده هنا عادي هاي نيمير في قطانة إلا يفضل يحكمك هنا سما دام ويك كاني فاس ما قعد سنة يا كذي ما في أي محكمة شرفت له عيد جيس تي عنسي دمي لها أفكارتي حير لالنتا أيا محكمة وحاي أم دويسي حكم كيس كان تطوي الله تنكا بشا تطوى أكل كيف تبصم هاي نكبك حين لها هاي كنت تبكي إن يرئيلة سوكيروتين عاصورت أمي أقل كيوسة سوكب صحيح يعني الباب كي كسوبون فورت أقل كسيري بكو بس بيلك هاي كل كي أرقتي إنو بس بيلك هاي يعني كايلة كنت فتيت أقل كهلا بغتي محلا بغتي هلو سوكر مدو هلو سوكر وأقل بابا وأقل بابا أيو قفتي لهج قميس وأقل قفتي لهج قميس حقيل لوغا سوكر يعني بغتين كاري كل كو بسلاعنا ميو قيار كل كو لسنة هاي تم بصبون نقض هاي horta sida ya wax u dhacay ee kugu badbaas habeen kaanin ogaa waluusan wariga guursan habeen kaanin aad uga sheekaysay ayaan waligina guursa ku waranay waniga miyad waalan tahay horta qofta taariikhda horta gormoogayaal baan waxay haye gormoogayaal baan waxay waxa aan ka yaryar ma garanaysaa xilligaas amaarta sax koobay waaye waagaana jiilalka olol dheere oo in yar kala fogaayeen waafu koobay haye xaaladu sidana lama naaso sifya meel cid laab aanu ka sheekay sheekaynaynaa waaye waligaana ha guursan waniyo miyad waalan tahay adduunka waxa eega eegu daran uu ninka intuu xogaa tigaada asyara boortay aaniga iyo xogaa geela intuu hala saaw dhowro yidhaahda aw sahlan way isu ka gaadhay ma dhagaajisi qofta qof laga daqaqan kara ma qofta waa qofti taariikhda ma qofta laba daryeel ha guftay laba daryeel ha guftay taa waxaan ku waligaana hala guursan waniyo waalan tahay hadaba qofta taariikhda ha ee digir jawleedahay ha shirad ku way no friyay waxay noo yeeyna kiiskii noo mudaysna ee shidda duurte kaasay noo mudaysna xukun kiiskan ayaa ka furmay maxkamadda sare taariikhdu markay ahayd 18 bishii lixaad iyadoo lagu soo oogay dambi dil ah ee eedaysanay shidda duurte ayaa xeer ilaalintu soo hor dhigtay fadhiga garsoorka qaybtiisa ciqaabta dacwadan lagu soo oogay oo ahayd dil loo geystay marxuumada Shamis Gichiye taasoo lagu dilay gurigeeda dhexdeeda dilkaas oo lagu geystay dambiilaha Daruur Dungoye كذب دنبيلها مكي شرعي لسور استاجيه
وعصبي إن له كانوا جابني لو ذاكتي دمجة أو هاي إذا سنا ما أنت نور تاني إيه شتل بوجي كذي مكي وإذا سنو دقيستي دعوتي أي محكمة شرفت له وآخر ذي وحوكو جوابي محكمة دنوي دي سيئن وفهمي إيه كلا وحوكو جوابي وفهمي سيدوه كلا وحاي محكمة دنوي دي سيئن دنبقى مكشي بسمان الدنب وحايكو جوابتي دنبقاس ما قلن نكانا ما قانا مركي أي دقي ستة محكمة جوابتي إيه لسنها إيه سيدوه كلا قرآن كي حير لالنتا أيها واحد محكمة مرلا والأمرتين إن أي حير لالي تسوء ويستان حدي أي حيان عديمو وقراش كذب حير لالي تسوء حيث ويستان عديمو هوغي وقراش أها كواس أها عديمو أس أها عديمو فيديو كاميرا أو لغا دوبي أي دوبتي كاميرا دي قولي كو حرنايد عدين تا أي حرلالي تو كنتي وحالا قو داوضي فرنقا كرسوركا داوشا كتب وحاي محكمة دوي ديسي إذا سنها إن او دم بيغاس او قرانيو يعي كالي وحاينا كو جوابتي إن أي قراتي دم بيجيبي ساد راتد أي محكمة تو يفرق كسر خود واقع إن أي تاري دم جيلي كذب أي محكمة تو صاحب بتاعي حير لالنتا إن أي كذب تان عقاب الدم بيجي ذا أفكار أفكار تي حير لالنتا أي كذب بتاعي أي أحد إن أيون مسكنا يان قربك صدح بقول لحن يشان كاسو دقيا إن قد كدم بقى أوسمائي روافتيو كدم أفكارتي حير لالي تمكين محكمة دقيستي وحاي محكمة أفكارك ويديسي دم بيلها هدي أي جرتو وحقصية وكهر ديمانيو فرق الدرسات وحاي كدبتي إن دم بقى أي شيء وكوك اللي مصير ساد رادي محكمة وحكاة عصرتي إن دم بيقى وخفي فيه كاتب محكمة شرفت له مكين لغيستي وقام ناس عيافة لغرصاته وحكو آميين إن قول حكم كي إبداع سنة حكم محكمة الشرف تلاح إياه أو كنتو ليس عديمها أي حيرانته سوري ويستي إيا أفكارتا أي كنبتين محكمة الشرف تلاح يفرق أقرصوك هرتي إذا أيا وحاي محكمة دمبيلها شدد الهرتي كل حكمتين حبسي دائم أمر وإن أخرى ولا حبس جيده وإن لا يصاب بالله عقاب تدب جيده إسلام مالتي قعدت لغدين قفكي أنفقا عكيسكا وحامر لبا ورفع المفرجة محكمة الصلاة فالكم واحد دبله وعليه واحد أحسس طوكا Thank you.
سيدا كان الله إلهي حمد قيه بالواقع هذا هو ميلاشي ياليارك ويسكفي عيني ميلاشي ياليارك يكله ويسكفي عيني هيا أولي هو ويسكفي عيني هيا شهد قرسه بالبو النقضة هيا قارو دكت هيا قبل يويل بو يسقاتينه هو هير قار هيا إلهينا وحمالة أيو السيدي هيا هذا وحندون أيه ها كون خيره عبد الله هي ما قش عصر كتير على يقول قش عصر كتير يعني هي قاعد يبان بالقارن ترى هذا كويدين أيه ها أيان أنت أن دور كهرس ها سير ويد ويدين هيا مركا سلا سنة شكوغنا إن شاء الله لا سوده ويد بادي لا بادي بقول كتير ها لا يا كريم لا يا كريم والله ما ينلنا هو هذا ها وسأل هذا كان تقول ويا رقبة لتشري ها هيتو ها والله ما وين خلاوين خلاوين وينو خلاوين يقول صادر إن شاء الله ها وانك زورها هيا هيا دقيتو جوسة ور الآن بعول في ديبالي ور الآن بعول في ديبالي ترجمة